انه رفض ان يستقبل واحد من هذه الزمره التي كانت تطبل له، حتى يعني انا اعتقدت انه غيستقبلوا يعني النظام بالورود ويعطي صوره على ان من يدافع عنه انه سيحتويه، ولكن للاسف اللي كان ان النظام رفض هاد الناس ولا يريدهم، لانه يعلم ان هاد الناس هم عبيد الاموال، هم لا يدافعون عنه ايمانا به، لانه لا يمكن ان تكون عاقلا وان تكون حرا وان تكون واعيا وتدافع على نظام يعني نهب فيك ما نهب وقتلك في العشريه السوداء، لا استحالة الا ان تكون سفاحا مجرما مثل هذا النظام. فبالتالي النظام يعلم حتى حقيقة هذه الازلام ديالو، لهذا هو اعطى صوره على انه لا يريدهم، يعني تحملوا العواقب، انتم تاخذون اجوركم مقابل الدفاع عني، تحملوا واقعدوا في فرنسا. النظام لو بيده لكان طرد كل الجزائريين موجودين فوق الجزائر وخلى واحد الزمره قليله كثيرة هو عاجز عنها، هو عاجز عنها، هو ما كراش حتى ديك الاموال اللي كيشتري بها، يعني كيف كنقولوا حنا الريع، انه المقايضة المال والغاز والبترول مقابل المواد الاساسية، هو ما كراش ان ديك الاموال تدخل لجيوبه لا تصرف على هذا المواطن الجزائري. فهنا كشفنا هاد الشيزوفرينيه ديال هاد الناس اللي هما تبونيين وشرقريحين، وكنظن ان اتمنى ان الصفعه تفيقهم وانهم يعلمون ان هذا النظام لا خير فيه ولو هم عبيد المال، انه لا خير فيه، وانه غادي يرميهم رمية الكلاب كيف ما دار مع النموذج اللي رسلته فرنسا ورفضوا يستقبلوه. بالنسبة للنقطة الاخرى، انت تكلمتي على واحد النقطة، هذا انا اقولها ماشي على هادو من يدافعون عن النظام الابواق ديالو في الخارج، نحن نتكلم على من يوجدون في الداخل. هنالك نوعين، هنالك نوع عانى الويلات ولا يستطيع لانه يعني ولا يعني مارسوا عليه شتى انواع القمع والتنكيل، فاصبح يعني الخوف متمكنا منه، راضيا بالذل والهوان، هذا نلتمس له الاعذار. ولكن هنالك نوع هو عبد، وشفنا يعني عبد يركع لصورة تبون ويمجد شنقريحه السفاح الاخضريه ويقول يعني على ان هذا النظام يمثلني ويطلع ويدافع عليه بشراسة. هذا عبد تعود على العبودية لا يرجى شفاؤه، هذا ولو يتنحى النظام غادي يولي عبد لمن ياتي بعد هذا النظام. فهمتيني يا خي سمير؟ لانه صافي هذا جبل كما قال ابن خلدون عالم الاجتماع التونسي، من جبل على العبودية يستحيل انه يتذوق نعم الحرية او وحق الرد. اذا كان جزائري يرد راح ندير كتم انا. نعم نعطي لك، ولكن دقيقة باك روحت لي واحد الفكرة كانت في راسي. المهم دقيقة برك، واحد العالم لروحو هذه كاينه في psychologie، شنو انت تعيش في عالمك الجميل، انت راك عايش في العالم ديالك الجميل، يعني العالم ديالك انت اللي خلقته انت في مخك، انت تبقى تشوف حتى ولو الحقيقة والواقع يقول العكس، اما انت تشوف كل شيء جميل زعما، والحاكم جميل ورائع وكل شيء، يعني لانه علاش parce que لو كان تشوف الواقع، لانه العقل الباطني تاعك يقول لك لو كان تشوف الواقع تهبل، يعني الواقع الحقيقي باش تشوف الواقع في عينيه لازم يكون عندك شجاعة عزيزي وشخصية قوية. نعرف له الحل هو المغرب، المغرب دار لي المغرب تزوير الانتخابات يا اخي، هو المغرب هو كلش المغرب، حرائق جات المغرب، جفاف المغرب، اي حاجة المغرب صايا. وشوفوا لكم جديد، شوفوا لكم حكاية واحدة اخرى، هذه حكاية المغرب صايا يا اخي، هاي تبيريمات حفظناها. فيفي وفيفي واختي فيفي شي تبارك الله المخزن عندنا شحال قادر وصل ليهم حتى المراديه، دار لكم كلشي المخزن، الحرائق المخزن دار لكم الجفاف، دار لكم الملاريا، المخزن عندنا واعر المخزن. كيف دقيقة برك الاخوان اللي راك شوف يا اكرم، انت راك تقول لي طلعني اطلب يا صاحبي، ما راكش طالب، اطلب نطلعك. اللي راهم طالبين جزائريين انا لازم نطلع جزائري، OK الاخوان لازم يطلع جزائري، اللي طالبين جزائري يكتب انا جزائري باش نطلعو اخوان. بيسو partage. وانت يا اكرم مطلب باش نطلعك، ماشي غير تكتب طلعني. والاخوان اللي ماشي داير تكبيس و partage، وزيد التكبيس و partage عند سمير، وضيفوا لبعضكم بالله ناقص التكبيس و partage. شيروا ال live عافاكم الاخوان باش ال live ما يبقى كنحميو وما يطيحش. واللي كيحب المخزن يشير ويبارطاجي، واللي كيكره المخزن يشير ويبارطاجي. يلا يلا في زوج. ومتابعة للقناة الاخوان ما تنساوش، اللي ماشي داير متابعه يدير متابعه. كبيسوا امرا وليس فضلا، هذو يحبوا الامر التبونيين. فيفي هي اللي تحكم، فيفي هي اللي تحكم، فيفي عاوديها لهم، عاوديها لهم. كي تجيهم بالملاحه ما يحبوكش. C'est vrai، عندك الحق. الزول سمير. الزول الزول. استنى، كلشي لاباس؟ لاباس، très bien، وانت؟ لاباس، الحمد لله الحمد لله. ال live ديالك مزيان، صراحة من المتتبعين ديالكم، والجولة ديالك في المغرب كانت جولة رائعة جدا، يعني مريتي عبر أماكن عدة متنوعة. ما عرفتش وصلتي إفران ولا ما وصلتيش إفران؟ لا لا لا، المرة القادمة، المرة القادمة. لازم وقت، لازم وقت. أنت je crois قبيلي؟ أنا قبيلي، oui. ورحتي للقبائل ديال المغرب ولا ما مشيتي لهمش؟ أكادير. لا، الأطلس المتوسط كرك بالقبائل شوية. لا، ما كانش عندي الوقت بزاف المرة هذه. المهم مرحبا بك، مرحبا بك أنت والإخوة كاملين. نعم شكرا. داركم واش فهمتني. قلت لك أنا واحد الحكاية بغيت نحكيها لك، هذه 20 عام هذيك تلاقيت مع واحد قبل ما يكون تعرف انت العلاقة المغربية. عفوا بالله يا ياس، اشوفك اكرم طالب ولا يا سمير؟ ماهوش طالب، ماهوش طالب، ما يعرفش حتى يطلب مثلا. ما فماش عباد اخرى طالبين. جزائري، لي جزائري يكتب انا جزائري، الاخوان لي جزائري يكتب انا جزائري. واش بهم ولاو خايفين تو، ولاو هاربين من اللايفات الكل. شافوا قشيحه قال لهم خشان اللعب صاي. يا فيفي فيفي راك يا التونسي تعرفها، وال compte تاعي جميع ال compte تاعي ضربوهم لي، هذه مغربية مسكينه مدت لي ال compte تاعها واحدة اخرى. لا حول، واش بهم الجزائري ما عادش يطلعوا في اللايفات، خايفين امس واليوم انا كاش ما سمعتني دوك نسب، انا لا لا انا ما نحبطش، تحيا الجزائر بصح ما نحبطش. انا بغيت غير نحكي لك واحد الحكاية وغادي ننزل. نعم نعم كملها ونشوفوا جزائري، الاخوان نطلبوا الجزائر. 20 عام هذه، 20 عام تعرف العلاقة المغربية الجزائرية ما كانش وصل هذا الضجيج هذا اللي وصلت ليه فهد ديال تبون، يعني كانت المسائل calme. لا صحيح. كبرنا كمغاربه ما عندناش العداء الجزائر بالمرة كاع، فهمتني؟ وتلقى جزائري في المغرب عادي وشي يجيو يلعبوا الكره. تعرف المنتخب الجزائري في البلايص اللي كان تعيش فيهم الامان والسلام هو المغرب، فاش يلعب مع المنتخب المغربي ما كاينش المشكل، ولكن في مصر انا اضطروين على عقلتي، فهمتيني؟ وفي تونس كذلك وفي هذا، ولكن المغرب كان ديما يعني واخا كان ذاك المشكل السياسي كانت العلاقة هادئة جدا وما كاينش المشكل بين الناس وداك الشيء. انا 20 عام هذه وتلاقيت مع واحد الجزائري في السويد، تلاقيت معاه، تلاقينا في واحد المحل، شافني شفتو قال لي جزائري، قلت له انا مغربي، سلام كي داير، انا كنت نهضر معاه على اساس يعني ديك الاخوة وكذا، واش جزائري فهمتيني. مع الضربة ويمشي للحسن الثاني direct، فهمتيني. Direct، هما direct يروح لك للمغرب. وفي البلوط عرف في السويد انا سائح، هو عايش تما، وفي البلاصة ما قال لي لا كيفاش لا علاش لا، مع الضربة الحسن الثاني، مع الحسن الثاني بقيت يحكي لي حكايات وبقيت نضحك، واش فهمتيني. قلت له اش تقول اصاحبي، قلت له شحال نتلاقى، ما فهمتش اش باغي تقول. يا c'est vrai، وما يروح لك للملك ولو كان يكون في القمر، في القمر. هذيك سميتها المروكوفوبيا، عاد فهمت بان لا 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 ماليكوفوبيا، ماليكوفوبيا. كبروا على ديك العداء. هو المهم الملك، المهم اقليد اقليد. هو يقول لك المراركه ما على باليش بهم، المهم الملك. الملك. الله يسهل الامور، الله يحسن الامور ان شاء الله. لا لازم يطحنوهم هذوك. هاي جاية هاي جاية هاي جاية على كل حال. شكرا لك، شكرا شكرا. تحياتي لك، تبارك الله عليكم. شكرا شكرا. اسكاس ماينو. شكرا شكرا اسكاس امكاز، شكرا. يا ما راكش طالب يا اكرم، خلينا ما راكش طالب. راني نشوف 7 مرات وانا نشوف ما راكش طالب. وين راك طالب؟ ربما راك طالب عند قشيحه ماشي عندي انا. صوفيا تفضلي. سمير يا اخي انت ماشي بالامان. الله ينجيني. تفضلي. عمرني ما جبت انا شي واحد كي ديبورتا من كوت ديفوار. كوت ديفوار هي راه بلاد مزيانه، ولكن jamais وقعت في التاريخ. نعم ما عليناش. انا اللي طلبت الغاز. المهم السلام، بغيت نقول السلام للاخت مريم، كتعجبني المداخلات ديالها، تونسي دكتورة فيفي كتقتليني بالضحك، برافو عليكم. شكرا جزيلا. اللي بغيت نقول هو ان هذاك ايقاع الكبرانات اللي كان عندك ديما كيلهت، سبحان الله، صوته مقزز وخطاب ديالو مقزز وكله مقزز. ملي كيكون والله الا عرفتي بعض المرات كيكون عندك انت ولا كيكون عند عبدو الموريتاني، كنحيد انا كنخرج من التيك توك حتى كيسالي الهضرة ديالو وكنرجع. سبحان الله، بحال ديما كيجري ولا ديما في الجيم ولا ديما كيدير شي اكشن هكذا. المهم ما عليناش، هو قال لك حكا الواد راه حنا كنمشيو باش كيمشيو لفرنسا باش يفوجوا على راسهم وباش يديفولاو وهكذا. انت تقول هاد الهضرة على الاولاد، ايوا البنات اللي كيمشيو لفرنسا حارقين حتى هما كيمشيو باش يديفولاو. خدموا معنا شوية المنطق، خدموا معنا شوية المنطق. وحده غادا بزاف هما غاديين بولادهم ولا حامله ولا كتكون هكذايا عازبه وشاده المغامرة كبيرة في وسط ال bateau فيه بزاف الناس ما كتعرفهمش، يعني مغامرة كبيرة بالنسبة للبنت باش تقول لي غتمشي ديفولا. يعني شيء غريب صح ولا لا؟ لا. وانايا كيعجبوني المداخلات ديال ولاد بلادي وبنات بلادي، ولكن الصراحة انا غنقولها شوية ناقصين، لانهم هما كيبقاو يدخلوا بالعقل وبالدليل وغنوريك وغنبين لك، وهما الاخرين كيبقاو علينا غير بالخرطي والكذوب وكيبقاو غير يصوبوا الاشاعات في راسهم ويطلقوهم علينا. معليش. تخيل معايا ان دابا حنايا المغاربة كون قال علينا ماكرون كنشاركوا قصص، كنشاركوا الابناء والقصص الرومانسية، عرفتي شنو غادي يديروا لنا؟ كنا بهدلونا، كنا كلاونا، لا في التيك توك لا في السوشيال ميديا لا في اي plateforme، كنا بقاو النهار والليل وهما كينبحوا علينا. ولا هذاك التركي، البرلمان التركي اللي يقول لهم حكا راه نتوما يا ندمنا علاش بعناكم فرنسا، كون كنتو عبيد لاسبانيا. oh non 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 non، كون وقع لينا هادشي معاهم كنا بهدلونا ديال بصح. ودابا راه خرج لهم واحد ال congressman هنايا في امريكان، خرج لهم واحد ال congressman كيطلب من ترامب، بما ان ترامب نهار 27 غادي يشد الرئاسة في البيت الابيض، كيطلب منه بانه يصنف بوليزاريو كمجموعة، راك عارف مجموعة هكذا في classified، وكيطلب انه يصنف حتى هذوك الناس اللي مساعدينها حتى هما يكونوا داخلين في هذيك المجموعة. وكتبان في الافق بان هاد 4 سنين ديال ترامب اكيد غادي تعطاهم الاسم الحقيقي اللي خاصو يتسموا به. نعم. ايوا هادشي اللي كاين. شكرا سمير، مرة اخرى ان شاء الله. شكرا، مرحبا بك. شكرا. تعقيب سمير، هروب الجزائريين في الواقع وفي المواقع. نعم، هذا هو عنوان عنوان الحصة، هذا هروب الجزائريين في الواقع وفي المواقع. حتى ال live ما عادش يطلعوه، ما ينجمش يجاوب الجزائري. وقبل بشهرين خايفين، خواف الجزائري، خواف. اطلع ترى جاوب على السؤال، اطلع اسبيك ما تحبش ترجع لبلادك، اطلع يا هراب، اطلع يا اكرم. يقول لك اني طالب، اني طالب، هو ما راهش طالب مسكين، ما كاينش خلاص. كذاب هذا، كذاب. اني طالب طلعني ما كاين. وانا l'inconnu وك ايمن هذاك اللي يعمل مع الدكتور جبارة ويقارن، وانا كذابه. الكلام اللي قالته الاخت المغربية باش نوضح على راسنا وعينينا، بغيت نقول لها انه حنا المغاربة بهذيك الحجة وبهذاك الدليل هربنا. سمير تمسخر بيا، سمير متبعك ملي كان عندك 2000 متابع. دقيقة نكمل. ملي كان عندك 2000 متابع متبعك، تقول لي ما نعرفش ندير طلب. اكرم ما لا بصح ما شفتش الطلب تاعك. glitch في التيك توك هذا ما كاين، كيف تقول لي ما تعرفش دير طلب؟ نكمل اكرم. شفتش الطلب ديالك يا صاحبي، ما شفتوش. قلت انا بغيت متابع يسمحوا لي انا نروح عندي غرض نقضيه ونرجع لكم من بعد. سمير شكرا على ال guest، تحية الجزائر. نجاوبك على الجزائر تهضر على المغرب ومن بعد روحي. تحية الجزائر، انا ملي طلعت وانا قلت تحية الجزائر، بس لا نعيش فيها. نجاوبك لا علي قلتي الجزائريين لا يهضروا على المغرب، مروك. نجاوبك وروحي. انا عارفه الجواب تاعكم. شنو هو الجواب تاعك؟ علينا قالوا لنا غدرونا صاير. رئيس الحكومة السابق، رئيس الحكومة السابق تاع المغرب، سمعتي واش هضر؟ نخليها في قلبك هيا. روحي دوك تسمعيني تحت. وبلاتي اكرم، قلت لك صوفيا، وهي صوفيا ردا عليك اختي العزيزة، عرفتي شنو هي هربوا؟ كلشي كيحل. لا كلشي كيحل عليهم وما كيقدروش يردوا على حتى شي حاجة من اللي تنقولوا ليهم. ودخلنا في مناظرات، وعند سمير نيت دخلوا الاخوان في مناظرات، وكان الانتصار من اللي فاز به هو المغاربة، وها سمير هو معنا ويشهد. فبالتالي حنا ما يمكنلكش تردي على الهرطقات ديالهم بالهرطقات، خاصك تردي عليها بالعكس، بالمنطق وبالحجه وبالدليل، تبينيهم على انهم دون مستوى وعلى انهم فارغي الوفاض. شكرا سمير. نعم شكرا مريم. يا اكرم مصباح وانت طلعني واش كاين؟ سمير والله غير حرام عليك تقول لي ما تعرفش دير طلب. ما شفت، شوف انت شحال من كان glitch برك في التيك توك، عباك واش درت؟ خرجت وعاود دخلت. انا ما كنتش على بالي، وين على بالي؟ انا شفت شحال من commentaire طلعني وانا قلت لك اطلب واش حبيت نجاوب علاش الجزائريين يهضروا المغرب. رئيس الحكومة السابق تاع المغرب عنده 3 ايام برك واش قال؟ راك عارف واش قال سمير؟ ما على بالي. وقال لك تندوف وبشار وادرار هذه كاع تاعنا. رئيس الحكومة السابق تاع المغرب. ايه ايوا صح، عنده الحق. صح، وكيف حبيت الجزائريين ما يهضروش؟ يهضروا يا ودي، عنده الحق، هذيك الاراضي ديالو هو صاحبي، ديالو. ايه ديالو. واه، وانتم علاش رايحين ديروا جماعات الراية السوداء عندهم؟ إيه، على هذا الشيء خاش النظام المغربي كامل يخمم كيما هاك، عنده فكر توسعي. كيفاش يا ودي التوسعي هو البوتقباوي، هو الخروبه، عنده فكر توسعي. مال النظام الجزائري يدير لهم حجره في الصباط فما شادهم بالصحراء الغربية. شوف المغرب عندهم فكر توسعي في حاجة واحدة، فكروا خطره واحدة في فكر توسع. صح هذه راني معاك، مازالت الضوء سمير. لا مرة واحدة دوك خليني نفهمك. مرة واحدة فكروا المغاربة فكر توسعي، هذه راني معاك مرة واحدة. تعرفها ولا ما تعرفهاش؟ 63 مع شنقريحه داروا فكر توسعي، هذه راني معاك 100%. 63 ايه داروا فكر توسعي وصح. بصح اما زعما الاراضي من هذه لا راه ماشي 63 في امكالا سمير، شنقريحه في امكالا سمير 75 75 وقيله ولا ما على باليش. امكالا 1 76 سمير. قصدك يا سمير دوكا ما عندهمش فكر توسعي، دوكا خلاص من هذيك ما زادوش توسعوا. هو رئيس الحكومة السابق سمير. نرجعوا صلب الموضوع، ماشي انت تو في 63 21. خلينا دوكا مع الجزائري اللي يحب بلادو، وبعد كي تجيه ال convocation يقول له قول لهم ما عطوني 10 سنين حبس وما تدونيش للبلاد je partirai pas. فهمنا في هذه اكرم، فهمك فيها. وقال لك الجزائري تاع اللي طلع معاك مقبل راني معاه انا، اللي عايش في فرنسا انا نعتبره كاع حركي. انت معرق الجزائر للروقه. ايوا وعلاش فهم؟